سوين دلرباين جا دلبر فسانا، لکين پنکڙين جا گلابي زمانا، جي شعلن جو ئي کاڄ بڻجي ويا، اونداهين جي ٻک ۾ جڪڙجي ويا. رڳو خاڪ ٿي وئي پکن جي ڪهاڻي، ڪنهن مومل ڪنهن سومل جا سپنا نماڻا. ڪي ڇيرين ۽ والين جا ٽڪرا ويڳاڻا. چتا جي اگهاڙين اکين ۾ لهي ويا ۽ ممنوع موسم جي هل ۾ ڊهي ويا. نه جن لاء تارن ڪڏهن گنگنايو، نه جنهن لاء اسر جي امبر گيت ڳايو. جي روڊن ۽ چونڪن تي ڪٽجي ڦٽاڻا. جني جي اکين جا ڪنول ئي ڪوماڻا. ڀٽائيء جي ويڙهن تي اس جا اشارا. ايامن جي الڪن جا ڪيئي ڪيڏارا. حياتيء جي ورقن جون ڦاٽل ڪٿائون. حياتيء جي ورقن جون ڦاٽل ڪٿائون. ڪنوارن وجودن جون ڪپيل هو ٻانهون. هو جسمن تي ڪارن ٺپن جون نگاهون. ڪڏهن دور پويون ذرو ئي نهاريو. ڀلي پوء مٽي هي پنهنجي وساريو. هو نياڻين جون پوتيون هٿن ۾ اڏاڻيون. هو چونڪن ۾ ڪيڏيون اميدون لٽاڻيون. هو ڪيڏيون ڏياريون ۽ عيدون لٽاڻيون. نه مڪلي نه ڪينجهر نه منڇر ستي آ. نه قيدي نه ان جي به سنگهر ستي آ، رڳو وحشتن تي اک ئي ڦتي آ. سوين ڪربلائن جا لمحا وساري، شهيدن جي قبرن جا ڪتبا وساري، ضميرن کي پنهنجي هٿن سان سمهاري، فراموش ٻولن جي دوزخ ۾ ٻاري، مٽيء کي پٺي ڏيڻ جا ٺاهي بهانا، ضميرن خميرن جا سودا ڪريو ٿا. وري اوج ڪرسيون ۽ رتبا وٺو ٿا، ذليلن حرامين کان تمغا وٺو ٿا، حرامي وجودن جيان ئي لڳو ٿا، رنڊيء جي وڪاڻل بدن جيئن لڳو ٿا، قسم سان بدن تي ڦٽن جيئن لڳو ٿا، قسم سان بدن تي ڦٽن جيئن لڳو ٿا.